सल्लल्लाहु अलैहि वसल्लम जदू मक्के पाक चू मदीने वाला हिजरत करके मदीने पाक आया ना ते सुबह दा टाइम आ ते नबियां दा सुल्तान मदीने दी गली विच निकलिया। वाह मदीने वालिया, जदू मदीने दी गलियां टुरना कैसा मंजर होगा। तो सामने ना एक 18-19 साल उम्र है, नाम तला है, हजरत तला रजी अल्लाह तआला अन्हु आप सामने आए, कलमा नहीं पढ़िया, जदू सरकार दा चेहरा तकिया तो कुर्बान हो गए। कुर्बान जावा तुहाडे ते मेरे आका इमाम लंबे या सईद लंबे या नूरे मुजस्सम नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने दी गली है या सरकार ने मोड़ पर दिया। हजरत तला रज़ी अल्लाह तआला अन्हु आपने सरकार दा बददुआ दा मुखड़ा तकिया, मैनू रब्बे काबा दी कसम जेड़े अंदर कुफर दे जंदरे लगी है, कुफर दे जंदरे टुट गए, लग गई चोट मुहब्बत वाली ते इश्क नशे विच आया। ते तन मन दी रही खबर न काई, ऐसा इश्क ने तीरी चलाया। सरकार दा मुखड़ा वेख्या ना ते कुर्बान हो गए। याद रखो तला मदीने दे रहन वाला नहीं, मदीने दे नाल एक पिंड आ जिथों दे रहन वाले अपने कम वास्ते बाई चांस मदीने पाक आए, सरकार दा चेहरा वेख्या ते कुर्बान हो गए। नबी पाक सरकार दे कदमां ते गिरे, अर्ज की सोने कलमा पढ़ा। सरकार ने बड़ी तवज्जो रखिया है, सरकार ने कलमा पढ़ाया ते सारा दिन नबी पाक सरकार दी बारगाह च गुजारिया। शाम दा वेला होया ते अपने पिंड चले गए, अपने बाप दे सामने नबियां दे सुल्तान दा कलमा पढ़ना शुरू कर दिता। आप दा सारा खानदान मुशरका, कलमा कोई ना पढ़दा। आपने जदू कलमा पढ़िया ते बाप कहने लगा ये की करना पिया। उन्हें आख्या मैं नबियां दे सुल्तान दा मुरीद हो गया ते सोने दा कलमा पढ़ना पिया। बाप ने थप्पड़ मारिया, कहने लगा खबरदार साडे दुश्मन मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा ना पढ़, तेनू कलमा छोड़ना पवेगा। आपने फरमाया अब्बा जी छोड़न वास्ते नहीं पढ़िया, पढ़न वास्ते पढ़िया। कुर्बान जावा। बाप ने दूजिया बेटियां बुलाया, अपने नौकरां बुलाया, कहने लगा इन्ना मारो कलमा छड़ देवे, इनू कलमा छोड़ना पवेगा। हजरत तला रज़ी अल्लाह तआला अन्हु आपनू इन्ना मारिया, आप दी हड्डियां विचों खून निकलण लग पिया। हजरत तला रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमांदे ने बाबला जेड़ी नबी पाक सरकार दियां नजरां विचों मैं जाम पी लिया, मैनू जिन्ना भी मारोगे सरकार दी मुहब्बत दा नशा कोई नहीं उतार सकदा, ओ मस्ती कोई नहीं उतार सकदा। उन्होंने इन्ना मारिया हड्डियां विचों खून आ गया। कुर्बान जावा। हजरत तला रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमाते ने जिन्नियां मर्जी करदा जे सजावां दे लो, सरकार दा कलमा नहीं छोड़ांगा, छोड़ांगा। हुण बंदे एवें आंदे पे जान भी कुर्बान है, तो कुर्बान हुंदी कोई नहीं। नबी पाक सरकार दे गुलामा नहीं अमली तौर पर दस्या भी अन जान कुर्बान करी दी। वो भी वक्त आया कि हजरत तला रज़ी अल्लाह तआला अन्हु आपने हर रोज फजर दी नमाज अपने पिंडू टुरना ते फजर दी नमाज नबियां दे सुल्तान दे पिछे पढ़नी। फजर पढ़नी, फजर तो बाद जोर तक को मदीना पाक के अंदर छोटा मोटा कम करना, फिर जोर पढ़नी, फिर असर पढ़नी, फिर मगरिब पढ़नी, इशा पढ़नी। नबी पाक सरकार दे गुलाम फरमांदे ने सी मदीने दे रहन वाले भी आए ते पहली सफ विच लेट आउंदे आए, हजरत तला दूरू आउंदे आए ते पहली सफ विच आमना दे लाल दा दीदार करदे हुंदे, पहली सफ विच बह जाना ते नबी पाक सरकार दा वदोआ दा मुखड़ा तकना। एक दिन सरकार ने फरमाया तला हर रोज यार बड़ा जल्दी आना है ते पहली सफ विच बह जाना है,
تے ٹک ٹکی لگا کے میں تکدا رہنا ہے۔ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں وچوں آنسو جاری ہوئے، عرض کیتی سونیا میں نے تکن تو نہ روکیا ہے، میرا دل کرتا ہے مدینے والیا ہر ویلے تین ویندا رہواں۔ اچھی آکھو سبحان اللہ۔ قربان جاواں حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کردے ہون گے دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رواں۔ پڑھو خب اپنا دل کردا ہے سونیا لے بھی گلے بھی ہاتھ میں کوئی نہیں کھڑے کرینے جنہ جنہ دا ذوق ہے نا نبی پاک سرکار دی نعت پڑھن دا، جنہ دا دل کردا ہے کہ مدینے والا سامنے ہوے تے اسی ویندے رہیے، صرف انہاں دعوت ہے۔ بلند آواز نال کہہ لو دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں حقیقت ہے شور کوٹ دے علاقے الگڑھ موڑ آمد فرسیال انہاں علاقے ال جانا تے میں اپنے علاقے دی بڑی تعریف کرنا بھی ساڈے علاقے دے بندے شعر پڑھیے نہ تے انہاں لاکھیے نال پڑھو تے آن گونج پے جاندی تے دھن ویکھ کے میں سوچی پے گیا بھی پتہ نہیں اوتھے میں جھوٹ نہیں بولدا رہندا، اے کیمرہ پھراؤ نہ تے ویکھو کیڑا بد نصیب ہے جڑا نہیں پڑھدا۔ بلند آواز نال کہہ لو دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں لولو میرا اکھیاں ہو جاوے، لولو میرا اکھیاں ہو جاوے، او تاج کسے بھی نہ اکھدا رواں۔ عرض کردے سنیا اس گل تو نہ روکیا ہے، میرا تو دل کرتا ہے مدینے والیا تسی بیٹھے رہو تو میں تکدا رہواں، گلاں دون بڑیاں سنینیاں یہاں پر ٹائم ویکھ کے میں نہیں لگتا ہے کہ مساں یہ گل مکمل ہونی ہے۔ قربان جاواں وہ بھی ویلا آیا، دن گزرے مہینے گزرے، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے، آپ نو بخار ہو گیا تے نبی پاک سرکار نے فجر دی نماز پڑھائی تے سلام پھیریا۔ سرکار جدو سلام پھیردے ہے تے اپنا بدعا دا بکھڑا اپنے غلاماں ول کر لیندے۔ سرکار نو پتا بھی خالی نماز واسطے نہیں آوندے، میرے دیدار واسطے بھی آوندے۔ سرکار نے چہرہ پھیریا تے حضرت طلحہ پہلی صف وچ ہوندے نظری نہ آئے تے نبی پاک سرکار نے اپنے غلاماں نو مخاطب فرمایا، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پنڈ دے رہن والے جڑے سرکار دے مرید ہے، سرکار فرماتے نے غلاموں آج میرا دیوانہ نہیں آیا، آج حضرت طلحہ نہیں آئے، مرید عرض کرتے نے کملی والیا تیرا غلام بیمار ہو گیا ہے، ان بخار اے مدینے دیا تاجدارا ایلا بخارے اپنی چار پائی تو اٹھ نہیں سکتا۔ سرکار نے فرمایا غلاموں آ جاؤ، ابو بکر تو بھی آ جا، علی تو بھی آ جا، عمر تو بھی آ جا، عثمان تو بھی آ جا، بلال تو بھی آ جا، ابو ذر غفاری تو بھی آ جا، اگے میرا غلام طلحہ آوندا، طلحہ دے دل وچ نہ جائے کہ خالی میں پیار کرنا، او میرے نال پیار کردا ہے، میں اودے نال پیار کرنا وا۔ فرمایا اگے او آوندا اج میں جاواں گا، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پنڈ جاواں گا، آپ دی بیمار پرستی کراں گا، واہ مدینے والیا تیری عظمت تو صدقے جاواں۔ سرکار اگے اگے جا رہے نے، کملی والے دے غلام پیچھے پیچھے جا رہے نے، سرکار نے فرمایا کہ حضرت طلحہ دا پتہ کرن واسطے جانا ہے، بیمار پرستی کرن واسطے جانا ہے تے غلاموں تسی بھی آؤ۔ سرکار بھی ٹرے، سرکار دے غلام بھی ٹرے تے جڑے اس پنڈ دے رہن والے سرکار دے غلام ہے نا، انہاں وچوں ایک جلدی جلدی گیا، انہیں جا کے حضرت طلحہ نے دسیا کہ مبارک ہووی نبیاں دا سلطان آوندا پیا۔
قربان جاواں حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ تھی آپ نے سنیا اکھاں وچوں آنسو جاری ہو گئے خوشی دی انتہا نہ رہی دروازے وال نگاہاں لگ گئیاں دروازے والوں تکدے نے کہ کدو کملی والا آوے گا کدو مدینے والا آوے گا دروازے والوں ایک کے کہندے نے کیڈیاں اچیاں والا تے جندہ دل پر کریا جا وے کیڈیاں اچیاں اوے بختا والا تے جندہ دل پر کریا جا وے تے با نصیب اس دھرتی دے تے جتے سونا قدم چلا آپ دیا نگاہاں آپ دیا نظراں دروازے وال لگیاں ٹک ٹکی لا کے ویندے پین کہ کدو مدینے والا آئے گا کدو نبیاں دا سلطان آئے گا سونے دے بندو آدھے مکھڑے دی دید کراں گا نالے تک دن تے نالے دل وچ خیال آوندا ہے کہ میرے والدین میرے برا میری برادری والے بڑے بڑے مشرک نے اے نہ ہوئے کہ سونا آوے تے کوئی بھی سونے برا بھلا نہ کبے واہ مدینے والیا تیرے عاشقاں تو صدقے جاواں قربان جاواں حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ تو آپ دے دل وچ کدی خیال آوندا ہے کہ میرے گھر والے سرکار نو برا بھلا نہ آکھن کدی دل جذبات دے محل بندے نے کدی پھر ڈہ جاندے نے شور کوٹ دیاں ٹیویاں تے پان والے بابے نے حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو کی تبلیغ کیتی ہوے گی کی فکر دیتی ہوے گی آپ فرماتے نے عاشق ہویا تے ہن عشق کماوی تے دل رکھی واگے پہاڑا دل خیال آؤں ہے کہ کوئی سرکار نو تانے نہ دے وے کوئی برا بھلا نہ آکھے کوئی مینوں تانا نہ مارے قربان جاواں عارفاں دے سلطان تو آپ فرماتے نے عاشق ہویا تے ہن عشق کماوی تے دل رکھی واگے پہاڑا